واجہ تئی براتے سوال کتا کہ یک مردمے جو استیں پنچ وقت نمازی، بلے رشوت زوری اور مردماں دھوکہ دا۔ اشی بارہ جو استیں اسلام چی گوشی؟ جی، نماز و اسلام یک رکنے۔ جی ہو۔ اسلام رکناں چہ رکنے، عبادت فرض ہے، آ ہر مسلمان کنگی ہیں، چاہے آ گناہ کنگا یا نہ کنگا یا، نماز آئی سرا فرض ہے۔ جی ہو۔ سمجھے نا؟ البتہ گناہ آ جدا یک جرمے۔ جی ہو۔ سمجھے نا؟ یک کشیں کہ ما یک ڈیوٹی ذمہ داری ہی ادا کنگا آیاں، بلے یک جائے خلاف ورزی ہی کنگا آیاں گو۔ جی۔ تو آ ڈیوٹی اجر و ثواب منا جدا رسی کہ من کنگا آیاں اور آ نافرمانی گناہ منا جدا رسی کہ ما آئی کنگا آیاں۔ ہاں، الگ جست بیتے۔ سمجھے نا؟ جی ہو۔ رشوت زوری یا کہ دھوکہ دہی کہیں حرام ہے۔ ہاں، جی۔ اے حقوق الناس پدا سمجھان اللہ تعالیٰ اشی ہما بندگی بات ہما آنسرا کہ دھوکہ دیگا ہیں یا آہانا ایذا دیگا ہیں، آہانا بارت و دنتش، پدا اشیا جہنما کن، بلے یبرے اگر موحدے برے جنتے با، بلے بطور سزا یبرے آئی جہنما با داخل کن، اللہ تعالیٰ بچارینات۔ سمجھے نا؟ جی۔ البتہ آئی نماز ثواب آئی رسی۔ لہتی انچیں عمل ہا کہ آ تئی ثوابانی اجرا ختم کنن، بلے عبادت ترا کنگی۔ مثلاً، سمجھے نا، یکے شراب وا۔ اللہ نبی فرمائے، آ مردم کہ شراب وا، اللہ تعالیٰ آئی 40 روچ نمازا قبول نہ کن۔ 40 روچ آئی عبادت قبول نہ بی۔ تو آیا ما ادا نوں نماز مکناں؟ ما شراب وارتا۔ 40 روچ تک مکناں؟ 40 روچ نوں مکناں؟ نہ۔ بلکہ آئی نماز کنگی ہیں۔ ہما نمازانی کہ اجر و ثواب ہستاں، آئی نہ رساں۔ فرض آئی ادا بی، جی۔ ثواب آئی نہ رسی۔ پرچا مثلاً چیزا ہمیں وڑیں کہ ما یک ادارہ یا نوکراں۔ چہ من انچیں غلطی سرزد بو کہ آ ادارہ گوشی من ترا ماہے تنہایا نہ دیاں۔ تئی ہم یکیں غلطے، کار ترا ڈیوٹی دیگی ہیں۔ جی۔ بلے تنہا ترا نے۔ پرچہ تو وڑیں جرمے کتا، اے جرم سزا ہمسیں کہ تو ماہے تک، 2 ماہ تک بغیر ڈیوٹی ترا، تو اگر ڈیوٹی یلہ بھی دے تو نوکری کشگ بھی، پدا رندا تو برباد بے۔ جی۔ نوں ترا ہما گناہ جرما مجبوری ہیں کہ تو نوکری ہم بکنے، ڈیوٹی بھی دے، بلے ترا تنہا نے، تو جرمی ہنچیں کتا۔ شراب وا ترا نماز ترا وانگی ہیں، فرض ہے، موانے تو کافر بے، پدا گنتریں جرمے۔ بلے ترا ثواب رسگا نہ ہیں، پرچہ کہ تئی ہما جرم سزا مطابق اللہ اش کاٹگا ہیں گو۔ جی۔ تئی ثواب ختم کنگا، نماز ترا وانگی ہیں گو۔ جی۔ ہمیں وڑے کہ کاہنے کرا شو، دست چارے کرا شو، دست ہوتی، اگرچہ یقین، اگر یقین کن کفر ہے۔ جی۔ اگر آئی گپ سرا یقین کن، وہ کفر ہے۔ اگر یقین نہ کن، ہنچوشی بارے ما چی گوشی، با آزمائن واسطہ دستا پیش داری، اللہ نبی فرمائیں، گویا کہ آئی ہم 40 روچ نماز قبول نبی۔ یعنی اے وڑیں کرا روگ ہو جائز نہیں۔ جی۔ لہتی انچیں عمل ہا گناہ کہ آ تئی عملانی ثواب ختم کن۔ ختم کنن، بلے عمل ترا کنگی ہیں۔ جی۔ لہذا مسلمانی مردم خاصتاً رشوت زورگ و دھوکہ دہی، سمجھان اللہ نے فرمایا، "من غش فلیس منا"، ہر کا دھوکہ دہی کا اچ من نہ ہیں۔ جی۔ سمجھان مسلمان، مسلمان بھی فکائیں، مسلمان ہونا فرمان برداری۔ جی۔ اور تقوی ہمشی، مسلمان تقوی دار بھی، تقوی ہمشی تو چہ اللہ بترس۔ ما مردم آ و نظام آئی دھوکہ دیگا نا، ما وشیں وجہ چونے ذہین چالاک مردم بچا چون دھوکہ دا، اے تو دھوکہ نہ دا، بلکہ تو وتارا دھوکہ دیگا ہے۔ ہمیں مردم کہ دگرا دھوکہ دا، اصلی وتارا دھوکہ دیگا ہے۔ جی۔ سمجھن؟ اے دھوکہ یہ سزائے جندا رسی، ما سمجھی کہ ما آئی دھوکہ دیگا آیاں، آئی اگر تو پہ دھوکہ مالے وا یا آئی پہ دھوکہ تو رد دے دا، تو وتی نیکیں عمل آئی دیگا ہے، آ کٹگا ہے پر تو کنگا ہے پر آئی، اور آئی گناہ پر تو آئے گا، تو وتارا وت دھوکہ دیگا ہے گو۔ جی۔ دھوکہ دی اسلام توکا بلاہیں جرمے۔